السودان نسلاس عام زاكل بولك ملاخ عمر البشير دحر ممرحة أكل تشان عصر شمنتنا تهاجر كتوا وقالوا الله سزقات أما حزب السودان ولك ملاخ عمر البشير كاب سلطانه بمراد بحزب استمر سمرحن خجبروا لهم أبغودنا تتوسم سلام وسلفية مع قيدهم تبعت عصر الشعة تحساس جمر أما لا تهاجر استخير حيال زخون سلام وسلفي لا أساس شمونت وحا أبي الدحر المغصال بعلت عصر تحدى قمت كل تشان عصر الشعة لعلوي حلاف سراوي السودان سودانس أرمد فورس صاف جنرال عبد الفتاح البرهانن لعلوي حلاف سراوي رابيد سوبورت فورس RSF جنرال محمد حمدان دوغالون حبيرهم بمسمى علوى منقص بمكياد نولك أمالخ بريزنت عمر البشير كاب سلطان عليو نهزب السودان كأ بهزب استمر سمرح خقبروا لهم قال أتولهم انت خونا قنصوني هم دحر 4 عامات زون كلتا جنرالات أبن حد حدهم كينات بمقدام هوتا ما إزاقتات بمهلاق السودان أب معناوية مزركوبو قلنا السوداناويان عبز حجي بس يحمو زلو كوناتات نقبوص حوز قبرهم تنقن تايو سلام تايم كزوم حد أوان بحدو خينا نسول حوز نبر جنرالات نحد حدهم كينات زقوت مزلو نازل نمردا ندحريت ملسيلنا من تاريخ السودان مرأي كرلينا زمناو جزاء السودان أكابي شحن شمونتميتن إسرانا بيلي جميرو أبشحن شمونتميتن إسران حدن قبصانا تحت جزاء أوتومان إمبير كوينو من السودان ويروما أتوزيتن أوتومان إمبير وكيلون قبص جزاء نور محمد علي بيشا نسمي السودان بمورار وركن سنة حرمازن زاء مسلو بحريا وهابت السودان كمزمز كأيو جميرو أبشحن شمونتميتن إسران 4 نخارتون كم رزخة تمام حضورهم بمسراتون من حزب السودان زيادة أرس كم زخف الجبرو زخم جيل ندقصلن كله أبشحن شمونتميتن 7 قبصاوያን بعد أوروباوያን كوحات أسلس جمرو إنجليزاوያን أم محدرة السودان نخحجزوهم طلب أقربو إنجليز كأ جنرال تشارلز غاردن زركوهم سبب السلطان السودان سدد إذا بأوتومان إيجيبشيان زفلت كابشحن شمونتميتن إسران كسابشحن شمونتميتن سمايا حدن زغسل نغزاء تجن أبشحن شمونتميتن سمايا حدن بتون بمحمد أحمد زمر روح بمهادي زفلوت ومسلم سوداناويان تقاومات كوردي تراي كموسيت تماتهم بمهادي سفورس زفلوت ساعة محمد أحمد أبشحن شمونتميتن سمايا سلستن مستون بإنجليزاو كورونيل ويلام هاكس زمر روح زنبر 10 زغون وتهدرات قبسي أبكينا شايكان قديمون بمسعر نختم الأوباي تقصصروا زوم مهادي سفورس أبز خيت حاصرو كابشحن شمونتميتن سمايا 4 كسابشحن شمونتميتن سمايا 5 نخارتون بمخباب إنجليزاو جنرال تشارلز غاردن بمقتل نخارتون تقصصروا محمد أحمد ولا قد حرز عوت انتمته كاليفة عبد الله نحالا في النوت بمتكا كسابشحن شمونتميتن 9 شمونتن ناس أزخونة إسلاماوات هاجر مروحو إنجليزاوያን ግና بقتلته هبوب جنرالهم تشارلز غاردن حقوسات هينبرون كم وصيتو دما إنجليز بشحن 896 نقبص وكيلا نسودان نمورات تبقست أبزقنا إنجليزاوያን أكن نقبص زيكونو انتهي دقا قزاءتهم بمسفحفح نتأقداس منقد نقدو زخوننا يريفر نحقا عصورون إحنا جنرال تشارلز غاردن نخفو دين يزنبر كم وصيتو إنجليزاوያን أبشحن 898 بجنرال كيتشنر تمريحهم أبكينات أندرمان مهاديس فورس بمسعر السودان تقصصروا بشان شو من 899 إنجليز نقبص السودان حابر نخ جزاء خاطسا مع أتي أنجلو إيجيبشيان زبل جزاء السودان كابشان شو من 899 كساب علت ناس إن السودان حدث رشان شعة 256 قصة أبزقنا حدا فولتو زلنا أبز أنجلو إيجيبشيان زبل جزاء السودان جبس إن الشيمية مس إنجليز كوينات تجزء نيرا السودان ملو بملو تجزء زنبرت إنجليزيا السودان أب إيد إنجليز مسودقت إنجليزاوያን السودان سمين السودان دوب السودان بمبالغ كل تيم مقيلوما أب سمين السودان أنتم قامك عرب زارو عربي وانتراخو موتن كلو أب دوب السودان جنا نجزء رسم قامك تزارو دينكا نيرو باري أزند مادن كالوت بزحت عليتات يمزق موتو إنجليز السودان أب كل تيم مقال تراكي أخلا أب شان شاعتم مثل إسران كلتن أب سمين السودان زق موت عرب نبدو السودان نخي كودو أب دوب السودان زق موت دك باتسألون تسودانويانون نفس من السودان نخي قعزو ندباتهم عصوته كمون كم ديقاتات بيت مرتات هنساتات زعموسو المعبالاتات ندوب السودان شيل بمبال أبسي من السودان ترايد بمدهبات السرح زنبرد إنجليز ما أويل كام مجزاء زبل ميلا بمتقام نسودان نبزح عمات الدحر مجزاء كافشان شاعة 204 كسافشان شاعة 205 هقراو من قصاص السودان كبرت عسلس ترائي إنجليز نقبسن بحادة الرشان شاعة 256 نسودان ناس نتهبا The Sudan, for 58 years under the joint rule of Britain and Egypt, becomes an independent republic. السودان ولو كبحدة الرشان شاعة 256 ناس نتهبا صفت
ቅድሚ ናጽነት ምጉንጻፋ ኣብ ነሓሰ 1955 ቀዳማይ ኩናት ሕድሕድ ሱዳን እዩ ተወሊዑ። እቲ ጠንቂ ከምቲ ኣቐዲመ ዝገለጽክዎ እንግሊዝ ንሱዳን ኣብ ክልተ ብምምቃል ደቂ ሓንቲ ሃገር ህዝቢ ከም ዘይረኸቡ ገይሩ ምግዝኡ ኣብ መንጎቶም ኣብ ሰሜን ሱዳን ዝቕመጡ ዓረብ ሙስሊምን ኣብ ደቡብ ሱዳን ዝቕመጡ ደቀባት ጸለምቲ ሱዳናውያንን ናይ ባህልን ዓልየትን ኣፈላላይ ዝያዳ ከም ዝገፍሕ እዩ ገይሩ። ከምኡውን ሱዳናውያን ኣብ 1956 ናጽነቶም ዝተረከቡ ካብቶም ንሱዳን ከመሓድርዋ ዝተመርጹ 800 ኣባላት ኮሚቴ እቶም 794 ኣብ ሰሜን ሱዳን ዝቕመጡ ዓረባውያን ክኾኑ እንከለዉ እቶም ዝሰረፉ 6 ጥራዮም ጸለምቲ ደቀባት ተቐማጢ ደቡብ ሱዳን ዝነበሩ። እዚ ማለት ንሱዳን ንኸመሓድርዋ ካብ እንግሊዝን ግብፅን ስልጣን ዝተረከቡ ዝበዝሑ ኣብ ሰሜን ሱዳን ዝቕመጡ ዓረብ ሱዳናውያን እዮም ዝነበሩ። እዚ ከዓ ነቶም ኣብቲ እዋንቲ ብኢኳቶርያ ዝፍለጡ ፍሉጣት ተቓለስቲ ደቡብ ሱዳን ክዋሕጠሎም ኣይከኣለን። ከም ውፅኢት ድማ እዞም ተቓለስቲ ኣብ ልዕልቶም ኣብ ደቡብ ሱዳን ዝነበሩ ኣመሓደርትን ነጋዶን ሰሜን ሱዳን ዝኾኑ ዓረባውያን መጥቃዕቲ ኣውረዱ። ኣብዚ መጥቃዕቲ 361 ተቐማጢ ሰሜን ሱዳን ዝኾኑ ዓረባውያን ክቕተሉ እንከለዉ 75 ደቀባት ጸለምቲ ተቐማጢ ደቡብ ሱዳን ከኣመቱ። እዚ ከዓ ቀዳማይ ኩናት ሕድሕድ ሱዳን ከም ዝውላዕ ይገይርዎ። እቲ ኩናት ን17 ዓመት ዝኣክል ድሕሪ ምቕጻል ኣብ 1972 ክልቲኦም ወገናት ማለት ደቡብን ሰሜን ሱዳንን ኣብ ኣዲስ ኣበባ ናይ ሰላም ውዕል ብምፍራም ደው ኣበልዎ። እቲ ዝገርም ሱዳን ናጽነታ ካብ እትጓናጸፍ ክሳብ ሕጂ ብህዝቢ ዝተመርጹ መራሕቲ ማለት ሲቪል ጋቨርንመንት ዘይኮነት ብካብ ሰራዊት ዝመጹ ላዕለዎት ሓለፍቲ እያ ትምራሕ ዘላ። ብሰንኪ እዚ ከዓ ካብተን ብዕልዋ መንግስቲ ዘፍለጠ ሃገራት ኣፍሪካ ሓንቲ ከም ዝኾነት እዩ ዝንገር። ናጽነታ ካብ እትጓናጸፍ ክሳብ ሕጂ 5 ዕዉታት ዕልዋ መንግስቲ ተኻይዶም እዮም። ናጽነታ ምስ ተጓናጸፈት ድሕሪ 2 ዓመት ኣብ 1958 ብህዝቢ ዝተመርጸ ማለት ሲቪል ጋቨርንመንት ፕራይም ሚኒስተር ዓብደላህ ካሊል ስልጣኑን ላዕለዋይ ሓላፊ ጀነራል ኢብራሂም ዓብዱ እዩ ኣረኪብዎ። ብለት 25 ጉንበት 1999 እውን ኮሎኔል ጃፈር ኒሜሪ ንፕረዚደንት እስማኤል አልአዛሪ ካብ ስልጣኑ ብምልኣይ ፕረዚደንት ሱዳን እዩ ኮይኑ ኒሜሪ ንሱዳን ን16 ዓመት ድሕሪ ምምርሑ ኣብ 1983 ነቲ ሰሜን ደቡብ ሱዳን ኣብ 1972 ኣብ ኣዲስ ኣበባ ዝተፈራረሞ ናይ ሰላም ውዕል ኣብ ሙሉእ ሱዳን ማለት እንተለይ ኣብ ደቡብ ሱዳን ሕጊ ሸሪዓ ብምትእታው ስለ ዝተሓሶ ተቓለስቲ ደቡብ ሱዳን ሱዳንስ ፒፕልስ ሊበሬሽን ኣርሚ SPLA ተቃውሞም ከስምዑ እዮም ተራእዮም። ከም ውጽኢቱ ድማ ኣብ 1983 ካልኣይ ኩናት ሕድሕድ ሱዳን እዩ ጀሚሩ። እቲ ኩናት ንጀመረ ድሕሪ 2 ዓመት ኣብ 1985 ኒሜሪ ብላዕለዋይ ሓላፊ ሰራዊት ዓብደራሕማን ሰዋር አልዳሃብ ካብ ስልጣኑ ተኣልየ። ዓብደራሕማን ሰዋር አልዳሃብ ግን ዕላምኡ ንሱ ባዕሉ ፕረዚደንት ክኸውን ዘይኮነ እንታይ ደኣ ብህዝቢ ዝተመርጸ መራሒ ማለት ሲቪል ጋቨርንመንት ንሱዳን ንኽመርሓ እዩ ዝነበረ። ከም ዕላምኡ ከዓ ኣብ ውሽጢ ዓመት ዘይመልእ ምርጫ ተኻየደ። ስዲቂ አልማሄዲ ከዓ ፕረዚደንት ሱዳን ኮነ። ግና ድሕሪ 4 ዓመት ኣብ 1989 ላዕለዋይ ሓላፊ ሰራዊት ሱዳን ጀነራል ዑመር አልበሽር ንስዲቂ አልማሄዲ ካብ ስልጣኑ ብምእላይ ባዕሉ ውልቀ መላኽ መራሒ ሱዳን ኮነ። ውልቀ መላኽ ፕረዚደንት ዑመር አልበሽር ኣብ ስልጣን ምስ ደየበ ካብ ሕሉፍ ዕልዋታት መንግስቲ ሱዳን ስለ ዝተምሃረ ከም ዝሓለፉ ካብ ስልጣኑ ክይዕሎ ስለ ዝፈርሕን ኣብ ስልጣን ኣብ ዝደየበሉ ስልጣኑ ንምምሓስ ንሰራዊት ሃገር ሱዳንስ ኣርምድ ፎርስ ሳፍ ዝያዳ ከም ዝድልድሉ ብምግባር ሓያል ዝኾነ ዝምድና መስረተ። ነዞም ሰራዊት ከዓ ናብቲ ኣብ ስልጣን ቅድሚ ምምጽኡ ኣብ 1983 ኣብ መንጎ ደቡብን ሰሜን ሱዳን ዝተወልዐ ካልኣይ ኩናት ሕድሕድ ሱዳን ዝያዳ ከም ዘድህቡ ይገይርዎ። እቲ ኩናት ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ዑመር አልበሽር ዝኾኑ ሳፍን ተቓለስቲ ደቡብ ሱዳን ሱዳን ፒፕልስ ሊበሬሽን ኣርሚ SPLA እንዳቐጸለ እንከሎ ንዑመር አልበሽር ኣብ 2003 ኣብ ምዕራባዊ ሱዳን ዞባ ዳርፉር እትርከብ ከተማ አልፋሽር ካብ ዓሌት ፉር ዛጉቫ መሳሊ ካልእ ተቃውሞ ይገጢምዎ። እዞም ብምሕዳር ዑመር አልበሽር ዓቕሎም ዝተጸንቀቖም ደቀባት ጸለምቲ ሱዳናውያን ዳርፉር ዕጥቆም ብምዕጣቕ ተቃውሞም ንምስማዕ ኣብ ልዕሊ መዓርፎ ነፈርቲ ከተማ አልፋሽር መጥቃዕቲ ብምውራድ ዓብዪ ዕንወት ኣውረዱ። በዚ ሰገብ ዑመር አልበሽር ነዞም ተቃወምቲ ግብረ መልሲ ንምሃብ ምስቶም ኣብ ዞባ ዳርፉር ዝንቀሳቐሱ ዝነበሩ ነብሶም ዝኸኣሉ ብጃንጃዊ ዝፍለጡ ብመሓመድ ሓምዳን ዳጋሎ ዝምርሑ ዓረባውያን ዕጡቓት ማልሻ ብምስምማዕ ነቶም ደቀባት ጸለምቲ ሱዳናውያን ተቃወምቲ ግብረ መልሲ ንምሃብ ትእዛዝ ኣመሓላለፈ። ጃንጃዊት ካብ ዓረብ ዝመጽእ ቃል ኮይኑ ትርጉሙ ከዓ ኣብ ፈረስ ዝተወጥሐ ሰይጣን ማለት እዩ። እዞም ብጃንጃዊት ዝፍለጡ ሕድገት ዘይብሎም ዓረባውያን ማልሻ ብትእዛዝ ዑመር አልበሽር ኣብ 2004 ካፉር ዝበሃሉ ዓልየት ተቐማጦ ኣድዋ እትበሃል ንእሽተይ ዓዲ 126 ንጹሓት ዜጋታት ከም ዘህለቁን ንገዛውቶም እውን ሓዊ ከም ዘነድዎ እዩ ዝንገር። ኣብ ዝቐጸለ ዓመታት እውን ሳፍ ምስ ጃንጃዊት ኮይኖም ኣሳስ 300,000 ዝኾኑ ኣብ ዞባ ዳርፉር ዝቕመጡ ንጹሓት ደቀባት ጸለምቲ ዜጋታት ሱዳን ብፍላይ ነቶም ካብ ዓሌት ማሳሊት ፉር ዛጓ ዝኾኑ ተቃወምቲ መንግስቲ ዑመር አልበሽር ብፍሉይ ከም ዘህለቅዎም ጸብጸባት ዝገልጹ። እዚ ፍጻመታት ከዓ
ንውልቀ መላኽ ዑመር አልበሽር ስልጣኑ ከም ዘውሕስ ገይርዎ። እዚ ከምዚ ኢሉ እንዳቐጸለ እንከሎ እቲ ኣብ መንጎ ደቡብን ሰሜን ሱዳን ኣብ 1983 ዝጀመረ ካልኣይ ኩናት ሕድሕድ ሱዳን ኣስታት 2 ሚልዮን ዝኾኑ ህይወት ድሕሪ ምህላቕን 4 ሚልዮን ዝኾኑ ተቐማጢ ደቡብ ሱዳን ካብ ቦትኦም ድሕሪ ምዝንባልን ብዕለት 9 ጥሪ 2005 ናይ ሰላም ውዕል ብምፍራም ደው ኣቢልዎ። እቲ ናይ ሰላም ውዕል ደቡብ ሱዳን 6 ዓመት ነፍሳ ትኽእል ድያ ኣይትኽእልን እያ ክትርአ ብድሕሪዚ ምስ ሰሜን ሱዳን እያ ክትሓብርስ ወላስ ነፍሳ ዝኸኣለት ሃገር ክትከውን ረፈረንደም ከተካይድ እዩ ዝብል ዝነበረ። ከምኡ ውዕሎም ከዓ ደቡብ ሱዳን ድሕሪ 6 ዓመት ረፈረንደም ኣካየደት። 99 ሚእታዊት ደቡብ ሱዳን ነፍሳ ዝኸኣለት ሃገር ንክትከውን ብምድማጽ ከዓ ብዕለት 9 ሓምለ 2011 ደቡብ ሱዳን ካብ ሰሜን ሱዳን ብምፍላይ ነፍሳ ዝኸኣለት ሃገር ብምዃን ናጽነታ ተጎናጸፈት። ደቡብ ሱዳን ከዓ ከም ሓንቲ ሃገር ቆመት። ሰሜን ሱዳን እውን እዛ ሕጂ ብሱዳን ትፍለጥ ዘላ ሃገር ብምዃን ቆመት። ከም ውጽኢቱ ድማ ውልቀ መላኽ ዑመር አልበሽር ፕረዚደንት ሰሜን ሱዳን ማለት እዛ ኣብዚ ሕጂ እዋን ብሱዳን እትፍለጥ ሃገር ጥራይ ብምዃን ሓይሉ ክዳኸም ተራእዩ። ምክንያቱ እቲ ዓንዲ ሕቁቕ ቁጠባ ሱዳን ዝኾነ ነዳዲ 75 ሚእታዊት ኣብ ደቡብ ሱዳን ብምንባሩ ካብ ቁፅፅር ዑመር አልበሽር ወፃኢ እዩ ኮይኑ ኣብ ከምዚ ህሞትካዊ ዑመር አልበሽር መተን ስልጣኑ ዝያዳ ከውሕስን ነቲ ኣብ ምዕራብ ዳርፉር ዝገጥሞ ዝነበረ ተቃውሞታት ንኸዓብጥን ነቶም ኣብ ከባቢ ዳርፉር ዝርከቡ ጃንጃዊት ማልሻ ዝያዳ ከሕኢሎም ዝመረፀ ነዞም ማልሻ ራፒድ ሳፖርት ፎርስ RSF ዝብል ስም ብምሃብን ንመሐመድ ሓምዳን ደጋሎ ላዕለዋይ ሓላፊኦም ብምግባርን ከዓ ትሕቲ ይገበሮም። መተን እዞም RSF ዝበሃሉ ሰራዊት ብቁጠባ ዝያዳ ክድልድሉ እውን ዑመር አልበሽር ንደጋሎ ካብቲ ኣብ ዞባ ዳርፉር ዝርከብ ዕደናታት ወርቅን ንክቆፃፀር ሃቦ። ደጋሎ ከዓ ወርቅን ኣፅዋርን ናብ ከም በዓል ሊብያ ጫድ ብምሻጥ ዝያዳ ደልደለ። ዑመር አልበሽር ነቶም ብሳፍ ዝፍለጡ ብጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ዝምርሑ ሰራዊት ዝያዳ ንምጥንካር እውን ኣብቲ ሃገር ኣፅዋር ንኸፍርዩን ቴሌኮሙኒኬሽን እታ ሃገር ንክቆፃፀርዎን እውን ሓላፍነት ሃቦም። ዑመር አልበሽር እዞም ክልተ ሰራዊት RSFን ሳፍን ኣብ ምህታም ተጸሚዱ እንከሎ ህዝቢ ሱዳን ግን ብቁጠባ ኣዝዮም እዮም ተዳኺሞም ዝነበሩ። ምክንያቱ ዳርጋ 70 ሚእታዊት ሃብቲ ናይቲ ሃገር ኣብዞም ሰራዊት እዩ ዝጠፍእ ዝነበረ። ስለዚ ከዓ እዮም ህዝቢ ሱዳን ኣብ 2018 ኣብ ጎደናታት ወፂኦም ሰላማዊ ሰልፊ ብምክያድ ክቃወሙ ዝጀመሩ። ከም ውጽኢቱ ድማ እቲ ተቃውሞ ኣብ መላእቲ ሃገር በብቁርፊ ከም እንዳበለ ኣብ ርእሲ ከተማ ሱዳን ካርቱም ብዝለዓለ ደረጃ ቀጸለ። ኣብዚ እዋን ካዮቶም ንስልጣን ንምዕቃብ ዝቃለሱ ዝነበሩ ሰራዊት RSFን ሳፍን በዳህ ዝኾነ ፈተነ ዝገጠሞም። ዑመር አልበሽር ቤት ጽሕፈቱ ገዲፉ ምህዳም ኣበየ። እዞም ሰራዊት ከዓ ካብዞም ተቃወምቲ ንምክልኻል ከቢቦም ሓለውዎ። ተቃውሞ ካብ ዓቕሞም ንላዕሊ ምስ ኮኖም እውን ኣብ ልዕሊ ተቃወምቲ ተኽሲ ብምኽፋት ኣሳት 117 ንጹሃት ዜጋታት ከም ዝቆተሉ እዮም ጸብጸባ ዝሕብሩ። እቶም ተቃወምቲ ግና ተቃውሞም ከቋርጹ ኣይከኣሉን። ንሕና ዲሞክራሲ እንደላ ኣለና ብዝብል ጭሩሕ ብምጭራሕ ውልቀ መላኽ ዑመር አልበሽር ካብ ስልጣኑ ንኽወርድ ጠለቡ። ኣብዚ ከዓ እዩ RSFን ሳፍን ውልቃዊ መላኽ ዑመር አልበሽር ስልጣኑ ከም ዘብቅዕ ክርድኡ ዝኽኣሉ። ብዕለት 11 ጉንበት 2019 ሓለፍቲ እዞም ሰራዊት ደጋሎን አልቡርሃንን ተሰማሚዖም ንዑመር አልበሽር ካብ ስልጣኑ ብምእላይ ንስልጣኑ ባዕሎም ሓዝዎ። ግና ህዝቢ ሱዳን ነዞም ላዕለዎት ሓለፍቲ ስለዘይኣምኖም ምርጫ ብምክያድ ስልጣን ናብ ብህዝቢ ዝተመርፀ ዜጋ ማለት ሲቪል ጋቨርንመንት ንኽመሓላለፍ ጠለብ ብምቕራብ ተቃውሞም ቆጸሉ። እዚ ተቃውሞ እንዳበርትዕ ኣብ ዝኸደሉ RSF እቶም ብደጋሎ ዝምርሑ ሰራዊት ኣብ ልዕሊ ንጹሃት ተቃወምቲ ተወስዱ ብምኽፋት ልዕሊ 100 ዝኾኑ ሰላማውያን ዜጋታት ቀተሉ። እዚ ግፍዒ ከዓ ኣብ መላእቲ ሃገር ቀጸለ። ብድሕሪዚ ኣሜሪካ፣ ሳዑዲ ዓረብ፣ እንግሊዝ፣ ኢትዮጵያ፣ ውድብ ሕብራት ኣፍሪካ ፀቕጢ ብምግባር እዞም ላዕለዎት ሓለፍቲ ሰራዊት ምስ ሓለፍቲ ተቃወምቲ ሓቢሮም ስልጣን ብምምቓል ብህዝቢ ዝተመርፀ ሲቪል ጋቨርንመንት ክሳብ ዝግበረሎም ነቲ ሃገር ንኽመርሕዋ ፀቕጢ ገበሩሎም። ኣብዚ ውዕል ተቃወምትን እቶም ላዕለዎት ሓለፍቲ ሰራዊትን ብህዝቢ ሓድሽ ፕረዚደንት ክሳብ ዝምረፅ ካብ ተቃወምቲ ግዝያዊ ፕረዚደንት ብምምራፅ ሓቢሮም እቶም ጀነራላት ን21 ወርሒ ክመርሑ እቶም ተቃወምቲ ከዓ ን18 ወርሒ ንኽመርሑ ብድሕሪ እቶም ጀነራላት ስልጣን ንህዝቢ እቲ ሃገር ማለት ሲቪል ጋቨርንመንት ንኽረክብዎ ተሰማምዑ። ኣብዚ ናይ ስልጣን ምስግጋር እዋን ካብ ሰራዊት አልቡርሃን ላዕለዋይ ሓላፊ ደጋሎ ከዓ ከም ምክትሉ ክኾኑ እንከለዉ ካብ ተቃወምቲ ዜጋታት ከዓ ዓብደላ ሓምዶክ ከም ግዝያዊ ፕረዚደንት ኮይኑ ተመርፅእ። ግና እዞም ክልተ ጀነራላት ጣቃ እንዳኣተዉ ነቲ ብዓብደላ ሓምዶክ ዝምራሕ ሲቪል ጋቨርንመንት መስራሕ ስለ ዝኽእልዎ ዓብደላ ሓምዶክ ብቮለንትኑ ብዕለት 2 ጥሪ 2022 ካብ ስልጣን ወረደ። ነቲ ስልጣን ከዓ አልቡርሃን ላዕለዋይ ሓላፊ ደጋሎ ከዓ ከም ምክትሉ ብምዃን ሓዝዎ። ነዚ ዝተዓዘበ ህዝቢ ሱዳን ከዓ ዳግማይ ተቃውሞ ቀጸለ። ነዚ ምህዳእ ኣሜሪካ፣ ሳዑዲ ዓረብ፣ እንግሊዝ ዳግማይ ፀቕጢ ብምግባር እንደገና ብዕለት 5 ታሕሳስ 2022 ንአልቡርሃን ደጋሎ ሓላፊ ተቃወምቲ ሱዳን እንደገና ሓድሽ ውዕል ኣፈራረምዎም።
أتوعر سلطان أب جنبك تشان إنسان سلسة ملو بملو ناب حزب مسجار حزبنا تهاجر زمرحة مرحة خمور سيز بالزنبرة جنا أزم كل الجنرالات أبتا أتي RSF زبهر بدقالو زمرح سراويت نسان قوام تبي البرهان زمرح سراويت تهاجر ساف بمحبار حدا سراويت قوم اتبل نتوخ سامعي قال البرهان اتحبرت أب ويشتغل تعمد كف السماء لو قبل كله دقالو جنا دحر تعمد حيلو 5 لزفلته اتحبرتها وش 10 عامات كف السماء لو بمبال أبي مناتو RSF مساف أبو اشتغل تعمد 3 صنبيرهم دقالو زون هابتن سلطان عبز حصل جزي خدخني من شتات اتغنتن كما باس زون كل الجنرالات نبهريا وهابت تهاجر نمقصر كم زخون يوم زغلصو السودان لعل 3 شحتون عقر ورك خمزلوا يزنقر ببزح عدنا ورك خب هاجرات أفريقيا عب مبل سالساي درجة تسريع خيا تركب جنا بسنقتنا 10 عامات زغص زولو غوغي محدران بالشونان سوداناوين تتقم تتسقى خوني قالون زولو كم تا قديم زغلسكو عمر البشراب سلطان أبسان حلو ندقالو نتبزح ورك زركبو أبزا دارفور كردفان زركبو تاتات نوقات ورسل زفكو دولو دقالو عامتاو كاب 3.5 زخون ورك بزي حقاو بمشات مليونات دولارات بمقعبات أب أفريقيا تزهاب تنسب كخونن نارسف بزي قلس أقم نخمولو مناخيلو أب كلتشين إنسان سلسان آمون قد دقالون البرهان زي مردام استفترة RSF نسراوي تأب ملأت هاقري أختيتوا سراوي سودان صاف بمنقصاصنا RSF كسوغوس لز جمهورها كموسيتو بلاد 15 قمت كلتشين إنسان سلستن أب نحد حدهم كينات قطوم صاف بزحات أصوار كمنا يوغن فرتخون من كله RSFون بعمو سمو من أصوار نازيم دول ديلو منبارهم نصافكو عبلو يمترعيم أما جمر هذا كينات حد RSF نرسخة ما سودان بمقصصار نبيت منقصة بريزنتي يعني بتوصاهم من جتاتكم زغلصو RSF نتأب كلتشين سلسن أبزاوا دارفور زفوصومو جاملاو يتكتلت نصحات سألم تدقى باسودان داقما يابتنا معراب دارفور زركة بخلطة عبيت ختماتات الجنينة الفاشرني دقمو وخمزلو يزرب Human Rights Watch استبهال أورغانيزيشن كم زحبرو RSF أكثما الجنينة كاميازا كسب حدار كلتشين إسران سلستن بأشياء زغصور عالت مسالي زغون سألم دقة بزيقة سودان كهلوغن كله بأما يزغصورون كبعدون كم زفانقلو خمز قبرني تاريخ وزو مسالي زبهال عالت دقة باتقماتو معراب دارفور كم زخون يزغلس قنا RSF كم زفوص مزولو نعالت مسالي كم معراب دارفور نخص نتم عاتيو خمزولو يزري كمون أبتا أبسي من دارفور تركب كتما الفاشا قبل عندك بعد سلام تسودان وانجام لو قلت لكم زهص ما يزقل زولا RSF نا الفاشا ما حد حزة كايدنا عامة فرعون زخون وق دلت إسران شد شنتم قلتلتشين إسران عامشان كم زحزان مس حزة أول سلسة معالتي كبعالة فور ساقفا بارتي لالشان عامشان ميتن زخون نص حزة كتات كم زقتلن كابزيوم تمار 400 سنة بحكم ناجح حكم زنبر حكوماتكم زخون يزقلس دارفور وزحت عليها زقموت وزوبا سودانيا كنا RSF نزا زوبانا بعرباوي زوبا غيرا يدولي زولو سلز خاي نظام عليها تارجت بنقبر زودكو عم زولو سودان سأمد فورس صافون تخونو قبل على نصحات بزركوبو بوتا دبدب نفرت بمكيات هيوت بزحات نصحات زيغتات كم زولق يزرب صاف مس RSF دحر زكايدو وانا يكل تعامت وق نا RSF بمدفان خارتم تقاطع صروة Celebrations at the palace in Khartoum. Almost a week since the army took back the palace from Rapid Support Forces, Chief Abdel Fattah al-Burhan has returned. زنب عبد الفتاح البرهان زمروح سراوي السودان ولا كانوا خرطما بإيدو من تمولسوا السودان قنا ملو بملو كواس رايك ألون زلو أمعربا السودان زركبا الفاشا دارفور كردفان زا مسألة ختماتات أبتعتو غوصة RSF زركبا زلو كم تخلت حماس كباسون كله سعري هسه استبهله بسنكزا من جوزهم كل الجنرال استخايدو حزب السوداني تهاسي مبزحتهم هنسات السودان كعنهم كله عسات 250 شحي وكم زهالقن يلا 10 مليون زخون حزبهم كابوتهم كم تفانقلون يزقلس قنا بزحت اخر الساعه زي ولنت انت دا هاليو نرفعهم كبلان زقينات نمغوهار نخلتيهم وغنات هصور زهبهم بزحت حاجات كم زلواي تتباصوا او مسالات امنيستي انترناشونال كم زغلصو روسيا تشاينا تركي سربيا يمن أصوار نخلتهم وغنات يهبهم كم زلواين بفلا يونايتد عرب إماراتس UAE أوركو سودان عابط أمتين زلوا نزخا RSF نتأب زواد دارفور استعدنا أوارق بزي حقاو من قدنا بيونايتد عرب إماراتس كم شوطة يزرب سلزخا يا UAE نا RSF درونن نايكونات مخاين زا مسلا أصوار بليبيان جاتنا بيلزو حقوزم زلوا قلسو انتقنت نتبريفر نايل آبيلونا بهاقرازو حزمين موحاس نسودانس آرمد فورس صف
أصوار تحجزهم كم زلا يزجلس بسنك زن ربحين كبلا أصوار نخلط يوم وجنا زعدلهم زلوا هجرات التوكينات كم تحالخن كهذا يخيل كم زيلن كأي زرب نزوكينات من هذا أبسفة عليه بتاتنا سلام زر ولا كنت تخيله كسلت جناي كألم زلوا كنا بيرت 10 دخلت مسكرم كنت شيء إسرها مشن نخلط يوم وجنات بأمريكا جبسي UAE سعودة عرب نزقروا لهم مثلث ورح تصدوا قبل بدحرز نتشعته ورحصلت أنا حزب مال السيفيل جافرمنت نعم تحلف مسرح نخكاي زقروا لهم حطوا أريسف قبلهم كله سافقن كم جنوس أجويز قل زلوا جنرال عبد الفتاح البرهان محمد حامد دوكالون بزعبة ديمقراطية وخن حزب السودان تقدس نزبه عليه بلومن كل يوم بربحنا يوسع حال تتدقيفهم سلطانون من واحن حابتن من قعباتن نزها قريعنا ما يمزركوبو سودان بحرية وهابتان كنسا مستنى بعالم زداخية هاقرات تقصر زلا أفريكان يونيون يونايتد نيشن نشجر المفتاح كساب حجو وسانو زخون زوو سلو سقم تيلن يتزحزن زبزح هاقرات بزعبا قداي سودان يقدسان يمزلوا سلزخ يمكن تحدث السودان زفرقوتن وارتواهيلو السواع زلوا زخبركم تخاتلتي زبزعبا سودان زغرب كوتو حصوفتي همواتكم تسايدبر زستحسن هاركم تعرفكمو لايك شير سبسكرايب مقباري تعملوا أبقى سالو بخالتو حساسا من رخبكا سلام سنحن